مرچی محسوس کنگا ایں، مرچی سیمی روچ ما ادا مطلب عوام ءِ ہما کہ اتکگاں آنی کتاب زورگ مطلب چہ ظاہر بوگا انت کہ ادے گوادر ءِ مردم، مکران ءِ مردم، مطلب کتاب دوستیں مردم، ادب دوستیں مردم اور کلچر دوستیں مردم۔ اور اے باز وشی گپ، گوادر ءِ توکا اے وڑیں پروگرام اڈ دیگ بیتیں، ایشی ءَ چہ مئے جوان ہستاں، مئے اسٹوڈنٹ ہستاں، مئے آدگہ سیاسی سنگت ہستاں اور مئے ہرچی کہ آرٹسٹ ہستاں، آہانی پدا حوصلہ افزائی بلاہیں بیتیں، آہانی آرٹس پیش کنگ بنتیں اور کلچر ءِ حوالہ ءَ آہاں سرپدی بیتیں، تاکہ قوم ہما ٹیم ءَ زندگ، آہانی کلچر زندگ، آہانی زبان زندگ، مطلب ہما ٹیم ءَ شعور یافتہ بنت، دنیا ءِ بارہ ءَ واناں، دنیا ءِ تاریخ ءَ واناں، وتی تاریخ ءَ واناں، گڑا آ باز سرپد بنت۔ بلوچ ءِ وشبہتی انت کہ لاہور ءِ وڑیں جاگہ کتب میلہ بنت۔ مطلب آدا انچو بک پرچیز کنگ نہ بیت۔ انچو بک تربت ءِ وڑیں کسانیں سٹی ءَ، گوادر ءِ وڑیں کسانیں سٹی ءَ گیشتریں پیمانے چہ مطلب کتاب بہا بیت۔ مئے واستہ باز وشی گپ انت، مطلب اے وڑیں پروگرام RCDC اڈ دیگا انت۔ باید اے ہمک سال ایشی ءَ انگا شرتریں اندازے ءَ گیشتر نوکیں چیز مان بکن، آرٹس ءِ حوالہ ءَ اور باقی چیزانی حوالہ ءَ۔ آسودگی۔